کام سٹارٹ تھی گیا تھا دے دے پیو دیکھیں شیکاں لگ گئے بھاشا بل گئے کاچھاں والا بیاں گئے ہیں یار سکیاں کیونکہ سارا موسم تورے سامنے دیکھو پینیاں والا ہار جاتے ہیں کوہیڑی بہت زیادہ چاول نکلا تھے گوشت ہی میرے خیال چیلا تھے باقی وہ بڑا گوشت وہ سامنے گوشت پہنے پہ سامنے دے پیو دیکھیں نا میں فجروں کا ڈٹھے میں اتنا کوہیڑ شبنم ڈھاندی کھڑی ہے پانی والی کار 3-4 جاڑے رسی پہ نہ بارش یار خیر اللہ پاک آسانی والا معاملہ عطا فرماوے میں سفر کرنا پیا جی السلام علیکم کیا حال ہے دا ٹھیک ہو سارے برا میں محمد عدنان گازار تو سارے اپنا یوٹیوب چینل مشاعرہ ولیج ادا جمعہ والی ویڈیو تو سارے ٹھیک ہو ماشاءاللہ سارے دیہات دی ویڈیو کو لائک لازم کیتا میں ہر ویڈیو چاہتا ہوں یار کم از کم جو ہی ویڈیو کھولی پہلے لائک کیتا جیرے بھرا میں کو کمنٹ کرنا آوے تے کمنٹ کر کیتا اچھا ہوں رات والی جمعہ ڈٹھی آوے تے ہن انشاءاللہ تاکو میں دکھانا پیا اپنے دیہات دی شادی دا دعوت ولیمہ ماشاءاللہ بالکل سادگی والا خوبصورت ماحول ہوندے سارا تے ویڈیو کو لازم دیکھنا ٹھیک ہے دا ویڈیو میں وجہ ہی برندا کیوں میں دا کوئی دیکھے تے صحیح کم از کم ہونے دوست احباب رشتہ دار جڑے ہوندے نا سی مطلب بھرا جڑے ہوندے نا پوری دبئی سعودی کھڑے ہوندے او دے دن انہیں دل خوش تھی ویندے بہت شکریہ اچھا یہ جہاں دے وچ دعوت ولیمہ ماشاءاللہ او سامنے دے پہ تیار تھی نہ پہ تک انداز ماحول جو لکھ لینا میں آؤ حالی تک میرے خیال چولہے لگے پہ دیگا چڑھیاں کہنی کیونکہ کوہیڑ بہت زیادہ اسی سردی ہے مان بھا بلے نہ پہ استاد جان مان اللہ خوش رکھے السلام علیکم میں تابے دار ٹھیک ہو الحمدللہ خیر ہوئی ادا اچھی حال ہے دو ٹھیک ہے نہ کروں گا میں تو فجروں کا آیا کھڑا یار تاری نگاہ ہون پئی ہے میرے ہوتے نہ کر سی خیر ہوئی تو تے کھوارا مونگ گئی تے اسی لگ دے نہ یار اچھا میں تو گھوٹ نال سلام دعا کرا السلام علیکم کیا حال ہے ٹھیک ہو طبیعت ٹھیک ہے الحمدللہ تیں کو پہلے اٹھیا کھڑا میں ہاں ادا پہنچ سکتی میں پہلے آیا بتا کون ہے سی اچھا السلام علیکم سی حضرت ٹھیک ہو حضرت سلام تے کرو یار اللہ خوش رکھے کیا حال ہے ٹھیک ہے اللہ تے خوشیاں دے خیر ہو انشاءاللہ میں نیاز مند سی اچھا تک ہوں میں روٹی جو لکھا لا ماشاءاللہ سارے دیہاتی شادی دے اندر جڑے پک دے نا سی ہائی صاحب السلام علیکم ٹھیک ہو دا الحمدللہ اللہ خوشیاں دے تو ٹھیک ہو خیر تلا سی اللہ تے عام دے اللہ خوشیاں عطا فرماوے دا آمین استادو السلام علیکم استادو کیا حال ہے سی ٹھیک ہو اللہ تے خوش رکھے خیر ہوئے دا اے استاد مصروف ہے علی ٹھیک ہے چوکھا لوئی پہ استاد 4 من ماشاءاللہ کاٹھیاں بھی آئے پھر ماشاءاللہ اتوں بھی چولہے لگے پہ بلکہ اتنے بھی دیکھنا لے سی جوان استاد سکندر ہے وہ سامنے لینے دے وہ سامنے لینے بھی چوسن انشاءاللہ دیکھ کل ہی صاف ستھرا کر رکھا نے دھو رکھا نے کیونکہ سویرے کوہیڑے آتی یار دیکھو موسم بالکل سورج نکلنے دے رہا چانس کہیں نہیں باقی اللہ پاک کرم کرے سورج نکلا ہوئے اللہ کرے اچھا میں تو وعدہ پہ ہوں نا کہ دیہات دے اندر شاید مطلب شاید روٹے روٹی پکاون دا دیہاتی طریقہ وہ ہوئے اور ایک دے پیو جی بھائی حیاتی ہو بھی اچھا سامنے برامدے دے وچ گوشت دی کٹنگ تھی نہیں پی ہے وہ سامنے دے پیو وہ تلے گوشت لاتے اگو جوان کھڑے قاری صاحب سارے سی قاری جبار صاحب اللہ ہی کو خوشیاں دے دوست اپنا بھرا ہے تھی نہیں پہ گوشت دی کٹنگ
بولا تھا وہ اندر نکالا اندر ہی بندے بیٹھے کام کرنے بیٹھے یہ لگے پن کام تے السلام علیکم کیا حال ہے ٹھیک ہے تو ٹھیک ہے عبد الشکور اللہ تے خوشیاں دے الحمدللہ تو اندر یار کیا بلا دی بھائی صحیح یہ تھانے میرے ذمہ لینے دا ماشاءاللہ کیا کروں تھانے تھوم تھانے ادرک تھوم بدا ٹماٹر مرچاں وسال ماشاءاللہ ماشاءاللہ کیا کروں دیکھو اگر یہ کام سنبھلو نادنا بہت بہترین ہے اللہ خوشیاں دے میں نوکراں پھر آدا تیری زندگی دی خیر ہوئے اللہ تے خوشیاں دے آدا خیر ہوئے السلام علیکم ٹھیک ہو سی الحمدللہ اللہ خوش رکھی خیر ہوئے چلے جی کیا حال ہے الحمدللہ خیر ہوئے کیا حال ہے الحمدللہ تابعدار اللہ خوش خیر ہو انشاءاللہ تو جان ٹھیک ہو ماشاءاللہ میں نوکراں تابعدار الحمدللہ خیر ہوئے کہیں چائے پیتی بیٹھو مکاری کو تو یار بھرا یا خیر ماشاءاللہ میں جہاں آگے قاری صاحب کو اللہ خوش رکھے جہاں آ ہی گئی ہے والا موسم کی میں آج صحیح گال پڑیا والے میں سمجھ پانی کھڑا ڈھاندے ہوتے ڈھکن تو رہ گیا بس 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 میں کافی ہے میں کافی ہے السلام علیکم ادا ٹھیک ہو ادا خیر سلائے اللہ خوشیاں دے بھی خیر ہو بھی میں رات والی ویڈیو تاری سلو موشن رکھی آیا تو ساں سکندر والا او چاچا پیر باشگاہ زبردست سی نے وہ جڑے دیکھنے والا اللہ کرے تو پتہ لگ سی ہاں صحیح پتہ لگ سی انشاءاللہ راجا ساجا میں آہم پتہ لگ گیا تھا نہ والا دی پاسے ہاں صحیح دی شادی تے عدنان بھائی کو آیا کیا نہیں میں کہ یار میرے کو تو 2 مہینے تھے کہ میں آیا بتا میں استاد رہا ہے جی سکندر خیر ہوئے تابعدار خیر ہوئی ادا بسم اللہ کیا حال ہے ادا اللہ خوشیاں دے بھی خیر ہوئی یہ اپنا تھا کیمرہ والا جوان ہے اللہ خوش رکھے اور ایک ہاں چاہنا روٹی کھانے میرے یار کیا بات ہے تیری ہاں خیر ہوئی میرے کو نقشہ کروائی کھڑے نا اللہ خوش رکھنے یہ بھی لین چولہے والی بلے نہیں پہن وہ ساری بھا لگ گئی ہے بیڑا ٹھہنی ذرا میرے خیال ہے سینیا ہے نا استاد جان من اپنا بھا کو ہمت کی تھی پہ وہ ڈوبال ہے سارے چولہے ہونے شروع تھے پہ اللہ خوش رکھے صحیح گال ہے وعلیکم السلام یہ وڈی بٹھی 2 بٹھیاں میرے خیال ہے کوڑے ہے کہ روٹی پک دیں ہوتے ماشاء اللہ خیر ہوئی آہا
کام سٹارٹ تھی گیا تھا دے دے پیو دیکھا شیکاں لگ گئے بھاشا بل گئے کاچھاں والا بیاں گئے ہیں یار سکیاں کیونکہ سارا موسم تورے سامنے دیکھو پینیاں والا ہار جاتے ہیں کوہیڑی بہت زیادہ چاول نکلا تھے گوشت تھی میرے خیال ہے چیلا تھے باقی وہ بڑا گوشت وہ سامنے گوشت پہنے پہ سامنے دے پیو دیکھیں نا یہ تک پورا سارا چولہے لگے پہ پروں والا وہ اون لائن لگی پی ہے ہک کری ہوں کہ والا کیوں ٹائم تھی مڑا ہے والا جمعہ ہے ماشاء اللہ یہ پتلیاں کاٹھیں دیکھو سکیاں رناٹ استاد جان مند اللہ خوش رکھے والا نال چیر تے دینا میں نے استاد سکندر اللہ خوش رکھے کل ہو رہے گا ٹماٹر ٹب چاہتی ودے قابو ہے جی ماشاء اللہ یہ بڑا گوشت تھا اور جوان گنڈا بیا چاہیے کاٹھیں دا خیر بھی جو نا کاٹھے بیان سارے رستے تھے والا سارے ان دے دو سبا ملتے وہ سائڈ تے رکھے نکلے اڑیں کر مگر رستہ بھی لیا دل خالی کرو دیکھا لاسن دیکھیں دیکھیں بلا دم شام دیسن اے سنٹر اے تھائیں واہ بھی واہ سکی ہے کیا دیکھ آدھا فول تیار تھی وجن ایک کاچھاں وغیرہ ہٹا گئے والا تک بات ہے جیک والا بیا خوبصورت ویو دکھ لے سا میں ایسا بھی مرچ ہے دا پلائے چوسی سالانے چوسی کھٹلے دے کاٹتے پہلے ہی کچھ بھیسن صاف ستھرا کرے سن اے چاول بارو نکتلا تھے والا ایک الٹا کاٹ سٹ لگ سی بس تھوم ٹماٹر ہم نے کاٹھے اڑی بارو رکھوا چاہو دے پرلے پاسوں واہ یار والا تو چیسن ہاں یار ایسی ولی میں ماشاءاللہ ہم دیکھیں تیار تھی اپنے ولی میں جا تابدار سے خیر ہو انشاءاللہ الحمدللہ اللہ خوش رکھیا تھا لو کر تابدار سے لو کرو آدھا حاجی صبور آپ جھمبی پہیں کیا کرو دیں یا ٹھیک ہے تو یا ٹھیک ہے اللہ دا بہت احسان ہے خیر ہو انشاءاللہ استاد سکندر نیاز مند ہوں کیا صحیح دے اللہ خوش رکھے بالکل سی ہاں سیر ہے سادہ سی بالکل
खाना मेरी फिर पानी ना भर साला ना कुछ भर आराम नाल यार काम नहीं वेख रहे वेंदे तुसा काम नहीं वेख रहे वेंदे मैं ना तो यार मानो काम तो सारा केजी पे ओके ओके हां ओ ई में धुआंधार गति खड़े उस्ताद हो देखा पानी शानी पूछा मुझे बीच में डालनी भी है हां ओके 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 ना ना फल का बल्लो पानी आले क्या हाल है भैया ठीक है था अल्लाह खुश रखे बस आया खां खैर हो इंशाल्लाह ताबेदार नौकर हूं हिम्मत की हुन पानी दीती है उन्हें तो उस्ताद सिंह अंदर खड़ा धुआंधार चे वे पानी तो भरी चल वाली नौकर सही खैर हुई पुलाव तो तैयार थी गया था माशाल्लाह रोटी पैक थी नहीं थी अल्हम्दुलिल्लाह दा क्या हाल है ठीक है एक शाह पर कितना पैने में रोटी 5 एक शाह पर रोटी माशाल्लाह अरे ऐसा अपना काम ना करो हाले होश काय नहीं हाले सर्दी है कब से बैठो सी लगा बेटी हमारा ले लेते हैं सर्दी का निकल जाता गरम गरम रोटी है भाई यार ये धन्यवाद क्या डाल देना क्या है नौशहरा विलेज हाँ दोस्त अहबाब जो रिश्तेदार है बैठे नसी माशाल्लाह आओ चाचू नो करूँ हयाती हो भी तू पिंडा ले तो मैं वाला जो चक्कर ले वैसा अस्सलाम वालेकुम सिंह क्या हाल है सिंह ठीक हो तबीयत ठीक है कैसा है नो करूँ तब ना लुकार सही छकदी भी है सी है यार क्या हाल है ठीक हो दा तबीयत ठीक है क्या हाल है जय सिंह कैसा है तबीयत ठीक है बच्चे ठीक है सही सलामत रहो अल्लाह करे मैं नौकर से तबेदार अल्लाह खुशियां दे भी खैर हो भी आमीन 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 अल्लाह ताले चाचा को खुशियां दे यार आमीन ये 2000 है वो मेरे ख्याल है वो पुला लथला थे सारा लेकिन टोटल पुला 12 पुलाए वाला 14 गोश्त है 14 गोश्त है वली में 2000 तैयार है बाकी जरा वो दे दे पे 2000 दे इनके 4 तो 5 जरदा उसी 12 पुला और 14 गोश्त अच्छा ते उसी लगा बैठे खुदा ना यार कितना बाद से कहते बैठो यार सर्दी अपना काम निकले हां बिल्कुल है ना हां वाकई यार पानी वाली इतना सामान मैं बुढ़ा बंदा हूं यार देखो अंगारा खत्म थी के अंगारा चावा बामन भाई रुक जाओ सी हां हिंदू चढ़ो याली धुआंधार है जैसे हाँ भट्टी वाले को आके आके जल्दी है ना अल्हम्दुलिल्लाह शुक्र है अल्लाह पाक दुआ करें खैर हो रही शांत मार काय बेडन तुसा काम नहीं विकरेंदे मैं तो नोट की खड़ा काम कैन विकरेंदे बता तुसा हाँ कौन आ गई तू आ गई सारा जो मतलब कि जैसे ये मेरा मोबाइल है OnePlus 9R हाँ हाँ
کھا دیکھیں جوان کو گوشت دیکھا ماشاءاللہ پہنے دکھ لینے پیوں گوشت پہنے پہنے دے گیندہ اے بھی زردہ ہے اے زردہ ہے اے بھی دو گوشت ہے السلام علیکم کیا حال ہے سی ٹھیک ہو خیر تلائے اللہ خوش ہیں بھی خیر ہوئی ماما قاری صاحب کیا حال ہے سی سلامت رہو اللہ کرے نو کرو سی الحمدللہ خیر ہوئی انشاءاللہ اے بھی گوشت اے سارا گوشت لگا کھڑے دھواں بہت زیادہ آندا بے یار جی گودا تیار کر گئے ہو جھمبیا تابیدار کھالو جانے کو روٹی نہیں کھالو الحمدللہ ایسے روٹی ہے خیر جو بندے کھانا سکون نال کھا سکتے ہیں آرام نال بالکل روٹی کھا سکتے ہیں تازی ہے تازی ہے او سامنے زردے دے جوان بادام کھڑا سٹیں دی ماشاءاللہ پہلے باہر ہم چاچا میں ہاں چاچا ٹھیک ہیں حیاتی ہوئی الحمدللہ خیر ہوئی کابوتی اوکے اے چاچو زردے دا کلر بڑھنا بھئی کلر ہے نا او سی یہ زردہ بھی تیار تھی گئے دو پہلے لاتے نا اتنی جائے آگے باقی چوتھا اڑے لاتے باقی دو زردے 5 زردہ آنا سی ہواڑا بہت زیادہ تک میں اندر نہیں دکھا سکتا یہ کلر رہنے پہ زردے کو گلابی کلر آگے ساوا ہے نا ماشاءاللہ ایک ہے پیلا مالٹا کلر ہے کہنا پیلا یار ہوں ہی چار طرف گاری جیسے نا دا ایک کاٹھیاں چاہ تو اڑی سٹیں پہ وہ اتھیں رستہ تو سارا تھولا تھی گئی یار رستہ صحیح کہنی کاٹھیاں جیرا اندر رک پہ پٹھال کو لینا بتا دے کوئی پتہ ہے مار صدام مسجد مار تھبا بھار بابو ولا دینے کو ولا دے تو ہوں سامنے چونڈے چا سٹو کابو تھی اے یہ 4 زردہ لے گیا تھا باقی آخری زردہ ہے 5 چاچا عبد المجید بھی آ گئے حافظ صاحب اللہ خوش رکھے
وعلیکم السلام ورحمۃ اللہ حافظ چاچا حافظ. السلام علیکم جی حال ہے جی صحیح الحمدللہ شکر ہے اللہ خوش رکھے ٹھیک ہو پھر بعد میں تیسرا زمانہ ٹھیک ٹھاک اللہ خوش رکھے. اوے چاچو چاچو یار دعا لا جوانے اورے بھائی یار نا نا تو تے نال کرتے نال کھڑ دے ہاں ہاں ہون دیکھا ہون چپ کر گئی ہاں بھائی نبوے کھاویں باٹیاں پہلے چ آیو ای کراں شٹل بند کرو شٹل ہٹ کرو شٹل ڈالے یہ چیک کھڑے سی کر دے ولیمے تے دان جڑا خاصی خوبصورت ماحول جگہ شگہ تیار تھی گن باقی ڈارے بابے ہے او بھی تو نہیں دیرا جھمر تاڑی او بھی دینا اگر جھمر لے نہیں نہ تے علی خاصے تیار ہے باقی ہن سارا جگہ شگہ پلا زردہ اور گوشت پوری ولیمے تے ہن رکشا ہے بارو ولیمے تے نہیں دے پنے اللہ جو تم خیر کی ہوے باقی تک میں پنڈال دے اندر خوبصورت ماحول جڑا او بھی دکھ لینا اے دیکھو جتھے بھی تیار تھی گئے ادا دعا خیر دیا دے پن ماشاءاللہ اے ولیمہ تے اڑی چل سی ونج اے بیادری دے وچ جیری روٹی چلیں رہندن پہلے چاول چلیں پن بیادری اے ہوندی دعا خیر دی اللہ آمین اللہ آمین اللہ آمین لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ ساری اپنے ہونے دے بیادری اکڑی ہے دا یہ باٹیاں مکرہ چاہتی کھڑے دے دے پیو ہاں پلا ہے جرا بریادی چل سی باقی جرا گوشت روٹی ہے اوڑی کر ولی میں تے پنڈال ہے دوست احباب جرے باہر دے اندر رشتہ دار استاد سکندر کہتے ہوں کا اوتے تلے کر دے دے گے کاٹتے اوتے تلے کر دے سی ہوں کا چار دے گے اوتے تلے کاٹے ترے چار کو ملر ہی کو مار چاہا تل چھڑویا کو دا تل ہاں تلو سیل دے اچھا صحیح ہے صحیح پکن آؤ سی آؤ بسم اللہ کرو آؤ جین جین گنے گنو دی بسم اللہ کرو ہٹا ہٹا بالے نکلنے کو ہٹا پوچھو میں جگہ رہا کتنا چاو چاو گھنتے تے سفر کریں دے آدھا ہے
کئی رشا پڑا برادری دی روٹی ہے پر میں کٹ چاہیے تھا وہ دن 10 کلو دا یار بھائی تے نہ مراد پیچھے پی ودے کیا کلو کائی کری ہے لا بھی رہا ہے یہ روٹی مکی بالیں گھٹا یار بالیں یہ جو کٹے کو ہاتھ کہتا ہے ایسے ہی میں گراموں سے خیال کرایا ماما وہ یار ہاں پرلے پاسوں ہاں سی چاچو پرلے پاسو والا پرلے پاسو یہ نہ مل سے وے پرلو والا پرلو والا اوئے ایک سیدھے پاسوں والا کے بندے نہ کام کرو بھائی اوئے مامو اڈو والا اڈو اڈو نہ مل سا یہ کھڑ کھڑ اڈی وال کے سارے ڈٹھی اے بے پاسوں آو ہاتھ کے مٹھے تھی وہ کرو ہاں جی پارا ہے کہ کسی کی بات جا بھی آتی ہے کیوں مری یہ کو والا بھی اے چل چھڑ کتے ہیں ابا ایک منٹ پیچھے تھی بیادری جی روٹی ہے اپنا وہ چاول جڑے گھن گھن ہوں انہیں کر ولی میں دا نظام تھی سی ماشاءاللہ وہ بھی تم کو دکھ لینو بس گوشت تیار ہے دا رات میں ڈونڈا رہے ماریم گودا ہی نہیں سنیا اللہ عام دے بھی بھائی یار اللہ خوشیاں دے بھی اچھا ایمرجنسی ہے اچھا ماشاءاللہ چلو اللہ پاک خیر کچھ نہ کہنا ہے صحیح واقعی اللہ اللہ انشاءاللہ پلا کرے دھوند دی کادی ودے تو چاہیے تو دھوند اللہ خوش رکھیے سبحان بیا تو ٹھیک ہی ہے طبیعت ٹھیک ہے الحمدللہ شکر ہے اللہ خوشیاں دے ودا ساکو دے دا میں سعودی کہنا دمار کا سعودی ماشاءاللہ جوان سلام تو آتا ٹھیک ہے تو رب لے دعا کری جو رس گلے سر دے پونے پنسی ماشاءاللہ اے ویری گڈ یار 8 ڈبے دے پن ایک دے ایک دے گے 8 ڈبے رس گلے نے ماشاءاللہ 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 خیر ہو استاد 10 جو چوالیوں تھی مزہ نہ آوے پیسہ واپس واہ بھائی واہ
वही ये हट बनी मैं तू हाँ वही चाचू हाथ ना मारा पूछने वाला हाँ जी भाई जी खैर हो इंशाल्लाह अल्लाह खुश रखे ना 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 बाबा पौर ते दी ना बाना भाई हयाती होवी ना चाह दा डब्बा ते बने ना हाँ हाँ उन्हें हुक्म हाँ चलो यार तनवीर ये देखो हुन आओ आसरा ना करो कत्ते ने देगा ने हो कट्टा पघर ना वने ख्याल करे जल्दी जल्दी वनो मामा कल्ले खावण पाएंगे तू अल्लाह खुश रखे नाला नसीब खैर हो भी हाँ अदा जवान हिम्मत की पेन अल्लाह खुश है ने बारू रक्षा आया खड़े वाला जू इक्का ने जरा साला ने पुलाए जरदा है उन्हीं के वाला पिंडा लेने पेन क्योंकि जुमा वाला जल्दी दुआ खैर दे आखते वाला बिस्मिल्लाह करे वली में चालू थी सी पिंडाल जुल दूँ मैं तो पहले भी आके मैं वाला याद है पिंडाल जुल दूँ तक अंदर तो माहौल जो लिख लेना वाला बनो भाई हूँ नाल थी वो उस्ताद दे यार हाँ जी इजाज़ अल्लाह खुश रखे खुजरो का देगा खड़ा चाहिए क्या हाल है अल्हम्दुलिल्लाह खैर हो अदा तनवीर एक कापी है जी और सामने चाती खड़े चाचा वंजीर ये नेंद्र वगैरह लिख सनी था गाड़ी को तो करो चा 4 या 5 औसन पहले 5 पुला नहीं पीछे वाला गोश्त ना है को चक्कर ओ सामने पिंडाल लगा पिया था ए चाचा मास्टर शेरमन हो जा हूँ ट्यूबवेल होंगे पुराना होंगे ट्यूबवेल ओ सामने वाला वो ट्यूबवेल है ओ उतना सामने पिंडाल लगा पे बाहर का माहौल तो कशा का नहीं तो अंदर जो है माहौल जो लिख लेना उन्हें तो दोस्त अहबाब मेहमान जे आए ना से रिश्तेदार उन्हें पिंडाल के अंदर बैठे खाना तो सामने डिठे पे तो चाहिए ना पिछों हुआ कि आते इंशाअल्लाह अस दुआ खैर दिया करें बस करीब जुलते पे इंशाअल्लाह तक बोला अंदर का माहौल लिख लेना क्या हाल है भैया ठीक है तबीयत ठीक है अल्हम्दुलिल्लाह हयाती हो अल्लाह खुश रखे खैर जी अल्हम्दुलिल्लाह क्या हाल है ठीक है दा हयाती हो नासी ताबेदार भिरा हूं दा अल्लाह तो गिरता देवे आओ जी जी आओ तो आंदे पियो मेहरबानी खैर हो दा अच्छा अच्छा सर्दी जोर है दा दे पियो अजन तक सूरज का निकता अच्छा मोटरसाइकिल बाहरों खड़े ने जरे वड्डियां कार वगैरह से फिलहाल एक ही खड़ी थी कर खड़े ने पेन अंदर हुन जुल्दू माहौल तक दिखाला मैं ए एंट्री है दा जेरे हुने दोस्त अहबाब बॉस अंदरों दे पियो ए सामने कुछ टेबला खाली हैं बाकी आस्ते आस्ते आंदे वेंदन बांधे वेंदन आस्ते आस्ते टेबला खाली पेन सही इंशाअल्लाह बेहतरीन सही जबरदस्त होती इंशाअल्लाह शाम दा चली खड़ी हो सही आई खड़ी होती शाम दा चली खड़ी होवे फेसबुक ते मताई में मट्ठी मारी बना नासिना मसात इंशाअल्लाह धड़क दी खड़ी होती देखी कले पियो तो सारा चलदा खड़ा हो बड़ा बड़ा सही बिस्मिल्लाह से अल्लाह सर क्या हाल है ठीक हो सर बाबू क्या हाल है आमुलेर क्या हाल है ठीक है अल्हम्दुलिल्लाह खैर हो भी ताबेदार सही आती हो भी अल्लाह करे न्याजमंद अस्सलाम वालेकुम कचारी क्या हाल है ठीक हो खैर से सही अल्लाह तो खुशियाँ दे खैर हो भी
बाबू कराची की ना हाली मेरी बेबे को दुआ ही क्या हाल है ठीक हो सही ताबेदार रात क्या नाम है यार तेरे इंतजार किते मैं सर्दी बम हुई अच्छा अच्छा या ठीक हो अल्हम्दुलिल्लाह टाइम रहता करा है कि जाए बिल्कुल यादमंद हाँ हाँ अस्सलाम वालेकुम अब्दुल सलाम क्या हाल है ठीक हो था अल्लाह खुशियाँ देवी अदा खैर हो क्या हाल है जलील अहमद ना सही है ना ना सही है इंशाअल्लाह आदम की संगत है बैठी आदम की संगत को मार आदम की कमी है बाबू वहीं न्याजमंद खैर हो भी चिर तक जीना रहे मुझे अल्लाह खुशियाँ दे भी आमीन या रब्बुल आलमीन चाचा बिस्मिल्लाह अल्लाह खुश रखे क्या हाल है ठीक है चाचा सलामत रहे अल्लाह करे अस्सलाम वालेकुम अदा सिंह बिस्मिल्लाह अल्लाह खुश रखे खैर सलामत रहे अल्लाह करे चाचा न्याजमंद तो फैल अहमद खैर हो भी सर्दी है ये सही वाकई कुछ बंदे अदा वाला मोल चमरे कैमरे च नहीं आना चाहते पता नहीं क्यों हाँ अदा सलीम क्या हाल है ठीक है खैर चलाए अल्लाह खुश रखी खैर हो गोदा छे अला दा न्याजमंद खैर हो बिस्मिल्लाह नियाजमंद सी खैर हो इंशाल्लाह अल्लाह खुश रखी अल्हम्दुलिल्लाह हाँ सही आइए आइए ये एंट्री है दा तक मुझे पहले आखे में वो सामने जुल दूँ तक जी तक घोट बांधे तक घोट वाली जा जल्दी खाला पानी रखे नहीं फिर होने नाल क्योंकि जुम्मे का टाइम है ना वो धार धार करती बैठे सारे बेली जल्दी करो यार ये सामने स्टेज बनया पे सामने दे पियो ये स्टेज का बैकग्राउंड भी अच्छा है माशाल्लाह खूबसूरत लगता पे एक पानी लाते 2 गिलास है नाल पर प्लेट जिमें होंगे आम रूटीन के मुताबिक बाकी ये खूबसूरत ये पिलर नुमा बना खड़े ने फुलें वाला डारे बाबे आखन बाकी घोट दिन सारे घोट उसी वाला दुआ खैर दियासन पीछे क्या हाल है सी तुसा ठीक हो खैर से तबीयत ठीक है अल्लाह तुसा सारे को खुशियां देवे यार आमीन नेगर मैं तो यहीं को इतने लुकमान को ना बोली नेगर तू लिखी तेरे तेरे जिम्मेवार
ادا گھوٹ اندر پہ گھوٹ دی انتظار رہی دا گھوٹ آ گئے لے دے پیو تے بس جو ہی باسی سٹیج تے تھیں کر بولا پیچھے دعا خیر دی آکسن السلام علیکم تھیں بسم اللہ اللہ تے خوشیاں دے کیا حال ہے ٹھیک ہو کر چلائے سلامت رہو اللہ کرے ادا ناز کریم کیا حال ہے تابع دار نوکر تابع دار الحمدللہ سلامت رہے اللہ کرے ماشاءاللہ دعا خیر دے پن صحیح بلا ہن پیچھے بھلی میں شروع تھی سی اللہ آمین اللہ آمین لا الہ الا اللہ محمد رسول اللہ میں کیا پڑھے نا میرا دیکھتے رزلٹ ان کا دیکھتے ان کا اندھارے کا مسئلہ ہے بیٹھی بیٹھی دعوت ولی ماتا چالو تھی کہ دے دے پہ اپنے دوست احباب رشتہ دار جرے نہ سی ماشاءاللہ کھندے پن اللہ پاک نے سارے کو خوشیاں دے آمین یا رب العالمین آج جھوڑے جن دی وجہ کو نورے کو کال نیل تھے آکڑے بارش دی امکان بھی دسی پن اللہ خیر کرے سی تے باقی تو کو کچن جو لکھ لینا کچن جرا جرا ماحول ہے کچن ہے اسی سامنے وہ جو لکھ لینا تک میں بسم اللہ ماشاءاللہ میں یار تک کیا ہے کچن ہے دا چلو بند کر دے نچلا بھی بند کر دے کیا تماشا یار سی اس کا شکندر میرا پتہ نہیں میں یہ کھڑا ایک بندہ نہیں میں روٹی میں بالکل ایک بندے کوئی اتنا کہیں کو نہ کھاوڑے ہوئی تھا کہیں کو نہ کھاوڑے کیا تماشا یار کچن بھری ہوئی ہے روٹی ہے میں روٹی ماشاءاللہ پہلے تھی سارا وہ جمع کرنے میں ہوں بعد والا ہک کے سارے ویٹر جڑے نا سارے چاہتے پیسے روٹی آئے لاتے اور روٹی چاہتے پن پاس روٹی پہلے رکھے پن ہوں بعد والا سالا جڑا سالن لاتے نا ہر ٹیبل تے اسی پہ پر وہ زردہ ہے اس اسی گندر ہمت کی بے زردے گتے لے کر نا پہ لالو پیچھے لالو مال کھانا مارو
انہیں گناہ نہ ہو بات نہ بندے کہیں انہوں نے کام ہے آپ پیسے چاہو گوشت روٹی چلا کے نا سالن چاہتی ویندنا داودی کرو ماشاءاللہ ہٹو بھائی بالو ہٹو دیکھی ونجے بھائی ادا ولی دعوت ولی میں تا جرا ماحول خوبصورت ہے خالی سے میرا بھرا اللہ تو سارے خوشیاں دے آمین یا رب العالمین تے ویڈیو اگر اچھی لگی ہوئے تو ویڈیو کو لائک لازم کر دیں ٹھیک ہے ادا انشاءاللہ زندگی رہے گی نیکسٹ ویڈیو تو ملسوں السلام علیکم ورحمۃ اللہ